ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھازىر ئۆزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 11-ئاينىڭ 10-كۈنى. ھەپتىگە جۈمە، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇنداق ئېيتقان ۋاقتىدا، بۇ كۈنلەر ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن كالىفورنىيە سان فرانسىسكو ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى مەزگىلىدە رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغان ۋە سۆھبەتلىشىدىغان ئارپا كۈنلەردۇر. شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن يەنە شۇنداق جىددىي پەيتلەرگە مۇناسىۋەتلىك بولۇپ تۇرغان ۋە بەلكى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىنغان بىر، نېمە دەيمىز بۇنى، ئەمدى بىز ئۇيغۇرلار قايسى سۈپەت بىلەن سۈپەتلىسەك بولىدۇ؟ جىددىي خەۋەرنىمۇ دەيلى، ماقۇل. بىر جىددىي خەۋەرنى بۈگۈن سىلەرگە يەتكۈزىمىز. ئەركىن ئاسىيا رادىيوسى بۇنى سىزگە يەتكۈزۈپ بولدى. مەن قايتا تەكرارلاپ يەتكۈزىمەن، چۈنكى بۇ ئالاھىدە خەۋەر، ئالاھىدە خوش خەۋەر، ئالاھىدە بىر پەيتتە ئوتتۇرىغا چىقىۋاتقان بىر ۋەقە. مەسىلەن، ئالايلى، ئەنگلىيە. قىرغىن قىلىشنى توختات، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختات تەشكىلاتىنىڭ رەئىسى ياكى ئىجرائىيە رەئىسى رەھىمە مەھمۇد خانىم تۈنۈگۈن 9-كۈنىدە لوندون، بۈيۈك بىرىتانىيە پادىشاھى چارلىزنىڭ بۇكىنغھام سارىيىدا كۈتۈپ ئېلىشىغا ۋە قارشى ئېلىشىغا ئېرىشتى، ۋەتەنداش. بۇ ۋەقەنىڭ ئالدى كەينىدىكى ۋەزىيەتكە دىققەت قىلىڭ. ئالدىمىزدا نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىدا پىرېزىدېنت جو بايدېن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە ھازىر يىل ئاخىرى، بۇ كېلەر يىلنىڭ باشلىنىشى، بەلكى باھار ئايلىرىنىڭ باشلىنىشى دېسىڭىز، ئۇيغۇر ئۈچۈن باھار ئايلىرى، كېلەر يىلى مانا مۇشۇنداق خاسىيەتلىك ۋە مانا مۇشۇنداق تەبرىكلىگۈدەك بىر رەۋىشتە باشلاندى، ۋەتەندىشىم. تەبرىكلەيمىز، خانىم. رەھىمە مەھمۇد خانىم، سىزنىڭ بۇ مۇۋەپپەقىيەتلىرىڭىزنى تەبرىكلەيمىز. ئەۋۋەل بىز بۇنىڭ تېكىستىنى سىلەرگە بىر يەتكۈزەيلى، ۋەتەنداشلار. رەھىمە مەھمۇد ئەنگلىيە پادىشاھى بىلەن كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 9-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ ئاپتورى رادىيونىڭ مۇخبىرى نۇرئىمان. ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختات ناملىق تەشكىلاتنىڭ ئىجرائىيە مۇدىرى رەھىمە مەھمۇد ئەنگلىيە پادىشاھى چارلىز بىلەن كۆرۈشتى. 8-نويابىر كۈنى ئەنگلىيە پادىشاھى ۋە خانىشى بۇكىنغھام پادىشاھ ئوردىسىدا گلوكېستېر كىنەزلىكىنىڭ ھەمراھلىقىدا ئەنگلىيەنىڭ ئىنسانپەرۋەرلىك ئىشلىرىغا قوشقان تۆھپىسىگە، جۈملىدىن ئەنگلىيە ئاپەتتىن قۇتقۇزۇش كومىتېتىنىڭ 60 يىللىقىنى تەبرىكلەش مۇناسىۋىتى بىلەن بېرىلگەن زىياپەت ئۆتكۈزۈلدى. بۇ زىياپەتكە ئەنگلىيەلىك ئۇيغۇر سىياسىي پائالىيەتچى رەھىمە مەھمۇد خانىم تەكلىپ بىلەن قاتناشتى. رەھىمە خانىمنىڭ رادىيومىزغا بىلدۈرۈشىچە، دەيدۇ مۇخبىر، ئۇ پادىشاھ بىلەن كۆرۈشۈپ، قىسقا بولسىمۇ پاراڭلىشىش پۇرسىتىگە ئېرىشكەن. پادىشاھ چارلىز رەھىمە خانىمغا ئۇنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىنىڭ مۇھىملىقىنى ئېيتىپ، ئىنسانىيەتكە قوشقان تۆھپىسى ئۈچۈن مىننەتدارلىقىنى بىلدۈرگەن. پادىشاھ چارلىز، بۈيۈك بىرىتانىيە، بۈگۈن بىر زىياپەت بېرىپ كۈتۈۋېلىش، يەنى ئەنگلىيەنىڭ خاتىرىلەش كۈنى، ئەنگلىيە خاتىرىلەيدىغان بىر پەۋقۇلئاددە ۋاقىت، يەنى قۇتقۇزۇش، ئاپەتتىن قۇتقۇزۇش كومىتېتىنىڭ 60 يىللىقىنى تەبرىكلەش، خاتىرىلەش مۇراسىمىدا ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇدنى قوبۇل قىلىپ، يۇقىرىقىدەك سۆزلەرنى قىلدى. خان جەمەتى گېزىتىنىڭ رەسمىي تور بېتىدىكى مەلۇماتلارغا قارىغاندا، مەزكۇر كۈتۈۋېلىش زىياپىتىگە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئەنگلىيەگە كېلىپ، بۇ يەردە يېڭى ھاياتىنى باشلىغان، ئۆز مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان شەخسلەر، دۇنيا تىنچلىقى ئۈچۈن پىداكارلىق بىلەن خىزمەت قىلىۋاتقان ئاخبارات ساھەسىدىكىلەر ۋە باشقا نۇرغۇن كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلار تەكلىپ قىلىنغان. تەبرىكلەيمىز ئۇيغۇرۇم، ئاۋۋال سىزنى. ھۆرمەتلىك ئۇيغۇرۇم، سىزنى تەبرىكلەيمىز. تەبرىكلەيمىز ئۇيغۇرنىڭ ۋەتىنى ئۇيغۇرىستان سىزنى. ئاۋۋال تەبرىكلەيمىز. ھەم ئۈچىنچى قېتىم جۇمھۇرىيەت قۇرغان كۈنىڭىزنى، يېتىپ كېلىش ئالدىدا تۇرغان 11-ئاينىڭ 12-كۈنىنى تەبرىكلەيمىز، قىزغىن قارشى ئالىمىز. ئۇيغۇرىستان، سېنىڭ بۇ تارىختىكى كۈنلىرىڭنى. شۇنداق بىر پەيتتە پادىشاھ ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە پادىشاھى چارلىز ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇتنى قوبۇل قىلدى. سۆزلەپ كېلەيلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، 20-ئەسىرنىڭ 1930-يىللىرى ئەتراپىدا ئۇيغۇرىستاندا، قەشقەرىيەدە ئېلىپ بېرىلغان مۇستەقىللىق ئۇرۇش، يەنى مۇستەملىكىچىلىككە قارشى ئۇرۇش، دۆلەت قۇرغان سابىت داموللا ھاجى ۋە ئۇنىڭ ئەسكىرىي قىسىملىرى ئىچىدە تۆمۈر سىجاڭ. تۆمۈر سىجاڭ. ئۇنىڭ ئاكىسى ئەخمەت. شۇنداققۇ دەيمەن، خاتامۇ يا؟ ئۇنىڭ ئاكىسى ئەخمەت ھەج تاۋاپ قىلىپ ئەرەبىستانغا بېرىپ قايتىپ كېلىپ ھىندىستان ئارقىلىق ئۆتىدىغان چاغدا، شۇ ۋاقىتتا ھىندىستاندا تۇرۇۋاتقان ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە كونسۇلىستۋالىقى ۋە ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ھىندىستاندىكى مەمۇرىي ئاپپاراتلىرى بۇ كىشىنىڭ ئالدىنى توسۇپ، ئۇ كىشىگە بىر دېگەندە تىللا كۆتۈرۈپ كېلىپ ۋە بىر پارچە خەت، پادىشاھ ئېلىزابېتنىڭ تۆمۈر سىجاڭغا يازغان بىر پارچە خېتى. سىز پادىشاھسىز. بىز سىزنىڭ پادىشاھلىقىڭىزنى تونۇيمىز. سىزگە كېرەك بولسا، 1000 دانە مىلتىق بىلەن ياردەم بېرىمىز. ئەگەر يەنە كېرەك بولسا، 1000 نەپەر ئەسكەر بىلەن ياردەم بېرىمىز، دەپ بۇ ئەخمەتنى، تۆمۈر سىجاڭنىڭ ئاكىسىنى ھىندىستاندىن ئۇيغۇرنىڭ قەشقەرىيە ئۆلكىسىگە قايتىپ كېلىشىدە يولغا سالغان ئەنگلىيە كونسۇلىستۋالىقى بۇ خەتنى تۆمۈر سىجاڭغا يوللىغاندا، تۆمۈر سىجاڭ ئۇ خەتتىن خەۋەر تېپىپ، مەن نىسارالاردىن ياردەم ئالمايمەن، دېدى. بۇ قاپاق باش كاللا، بۇ قاپاق باش سەللىۋاش شۇنداق دېدىكى، مەن نىسارالاردىن ياردەم ئالمايمەن، ئالمايمەن. بۈگۈن شۇ قاپاق كاللا تۆمۈر سىجاڭنىڭ ئەۋلادى ئەنگلىيەدە سىياسىي پاناھلىق تىلىدى. ئامېرىكىدا سىياسىي پاناھلىق تىلىدى. غەرب دۇنياسى ئەللىرىدە سىياسىي پاناھلىق تىلىدى. ئەگەر شۇ ۋاقىتتا شۇ تۆمۈر سىجاڭ ماقۇل دېگەن بولسا، ئەنگلىيە 1000 كىشىلىك ئەسكىرىي قىسىم ۋە 1000 كىشىلىك ئۇرۇش قوراللىرى بىلەن ياردەم قىلىپ، قەشقەرىيەگە كىرگەن بولاتتى. بۈگۈنكى تارىخىڭ باشقىچە يېزىلاتتى، ئۇيغۇر. بۈگۈن سەن باشقىچە ئادەم بولۇپ قاتاردا تۇراتتىڭ. تارىخ شۇنداق كەتتى. ئۇنىڭدىن كېيىن 19-ئەسىرنىڭ 30-يىللىرىدا ئەنگلىيە پادىشاھى ئېلىزابېت شۇنداق دېگەن ئىدى. بۇ چاغدا چار روسىيە بىلەن ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە ئوتتۇرا ئاسىيادا تالاش-تارتىش قىلىۋاتقان، دىپلوماتىك كۈرەش قىلىۋاتقان يىللار ئىدى. چار روسىيە ئىراننى قولغا كەلتۈرۈپ، ئافغانىستان مەسىلىسى بويىچە ئەنگلىيەنى قىستاپ قويدى. شۇنىڭ بىلەن ئەنگلىيە ئافغانىستاندىن چېكىندى. شۇ ۋاقىتتا پادىشاھ ئېلىزابېت خانىم دېدىكى، قايتىپ چىقىڭلار. بىز قاچانكى چار روسىيەنىڭ بېشىدىكى ياكى پېشانىسىدىكى سەلتەنەت تاجى يەرگە چۈشكەندە، بىز ئافغانىستانغا قايتا كېلىمىز. مىلادىنىڭ 1979-يىلىغا كەلگەندە، چار روسىيەنىڭ پېشانىسى سەلتەنەت تاجى يەرگە چۈشتى. ئۇنىڭ ئافغانىستان سىياسىتى مەغلۇپ بولدى، گۇمران بولدى. روسىيە ئارمىيىسى چېكىندى. گورباچېف ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى ئافغانىستاندىن چېكىندۈرۈپ چىقىپ كەتتى. بۇ جەرياندا ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستان مۇجاھىدلىرىغا، ئۇ چاغدا ئۇلار مۇجاھىد ئىدى، مۇجاھىدلىرىغا ھەددى-ھېسابسىز ياردەم قىلدى. بۇ كۈچ بىلەن ئافغانىستان خەلقى روسىيەلىك مۇستەملىكىچىلەرنى ۋەتىنىدىن قوغلاپ چىقاردى. دېمەك، بىرىنچى بولۇپ ئېلىزابېت پادىشاھ ئېغىزدىن چىقارغان روسىيەنىڭ تاجىسى پېشانىدىن چۈشكەندە، چېكىسىدىن چۈشكەندە بىز ئافغانىستانغا قايتىپ كېلىمىز دېگەن ئىدى. بۇ ئىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى مۇجاھىدلارنى قوللاش بىلەن ئىشقا ئاشۇردى. ئەڭ ئاخىرىدا ئامېرىكا، ئەنگلىيە، ناتو ئەسكەرلىرى 2001-يىلى 10-ئاينىڭ 7-كۈنى تېررورىستلارغا، ئوساما بىن لادېنغا قارشى تۇرۇش ئۈچۈن ئافغانىستانغا كىرىپ كەلدى. يىراقنى كۆرەر سىياسىيون، بۈيۈك بىرىتانىيە پادىشاھى ئېلىزابېت 19-ئەسىرنىڭ 30-يىللىرىدا ئېغىزدىن چىقارغان روسىيەنىڭ، چار روسىيەنىڭ تاجى پېشانىسىدىن، چېكىسىدىن چۈشكەندە، بىز ئافغانىستانغا قايتىپ كېلىمىز دېگەن ئىدى. ئەنە شۇنداق قايتىپ كەلدى. ئۇيغۇرنىڭ يۇقىرىدىكى تەقدىرى ھېلىقىدەك تەقدىر بولۇپ يېزىلدى. خىتايغا مۇستەملىكە بولدى. چار روسىيە ياردەم قىلىپ، بۇ ئۇيغۇرىستان خىتايغا مۇستەملىكە قىلىپ بەردى. مۇشۇ تارىخ باشلىنىشى، مۇشۇ تارىخنىڭ، ۋەتەنداش. ئەمدىلىكتە بۈگۈن نۆۋەتتە قارايمىزكى، شۇ بىرىتانىيە، بۈيۈك ئەنگلىيە پادىشاھى چارلىز، تۈنۈگۈنلا سايلانغان پادىشاھ چارلىز ياكى ۋەزىپىگە ئولتۇرغان پادىشاھ چارلىز، سايلانغان ئەمەس، ۋەزىپىگە ئولتۇرغان پادىشاھ چارلىز بۈگۈن 8-كۈنى، 11-ئاينىڭ 8-كۈنىدە، مەسىلەن، ئۇيغۇرلار قۇرغان دۆلەتنى خاتىرىلەيدىغان ھارپا كۈنلىرىدە ئەنگلىيەدە ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختات تەشكىلاتىنىڭ رەئىسى ياكى ئىجرائىيە رەئىسى رەھىمە خانىمنى، ئۇيغۇر قىزىنى قوبۇل قىلدى دېسە، بۇنى سىز سىمۋوللۇق مەنىدە نېمە دەپ چۈشىنىسىز؟ سىياسەت مەنىسىدە نېمە دەپ چۈشىنىسىز؟ دىپلوماتىيە ساھەسى جۇڭنەنخەينىڭ مەغلۇپ بولغانلىقىنى يەنە نېمە دەپ چۈشەندۈرىسىز؟ ئەھۋال مۇشۇ دەرىجىگە كەلدى، ۋەتەنداش. سىز بىز دەۋاتقان، ئىزدەۋاتقان ۋەزىيىتىمىز مۇشۇ دەرىجىگە كەلدى. بۇ يىل، 2023-يىل 2-ئاينىڭ 14، 17-يىللىرى ئەتراپىدا جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنداق ئاقىۋەتلەرنى ئالدىن كۆرۈپ يەتكەن جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى قورچاق ھۆكۈمەتنىڭ رەئىسى ئەركىن تۇنىيازنى لوندونغا ئەۋەتمەكچى بولدى. لوندون رەت قىلدى. بۇ كىشىنى قوبۇل قىلىشنى رەت قىلدى. مەقسەتنىڭ، سىياسىي مەقسەتنىڭ نېمە ئىكەنلىكى سىزگە ئايدىڭ بولدىمۇ؟ ئەركىن تۇنىيازنى لوندونغا ئەۋەتمەكچى بولۇشتىن ئىبارەت بۇ مەقسەتنىڭ نېمە ئىكەنلىكى سىزگە ئايان بولدىمۇ، ۋەتەندىشىم؟ دېمەك، ئەنگلىيە رەت قىلدى. خىتاينىڭ مەقسىتى نېمە ئىدى؟ ئەركىن تۇنىيازنى ئىككىنچى نازاربايېۋقا، ئۈچىنچى ئاقايېۋقا ئايلاندۇرماقچى. شۇنىڭ بىلەن قۇتۇلماقچى. ئەپلەپ-سەپلەپ ئۆتۈپ كەتمەكچى. لېكىن ئاقايېۋ بۇ بۈيۈك، نازاربايېۋ بۇ بۈيۈك ئادەملەر ئىدى. چۈنكى نازاربايېۋ قازاقىستاننىڭ مۇستەقىللىقىنى جاكارلىدى. ئاقايېۋ ئەينى چاغدا قىرغىزىستاننىڭ مۇستەقىللىقىنى جاكارلىدى. بۈگۈن ئەركىن تۇنىيازنى شۇنىڭغا ئايلاندۇرماقچى بولغاندا، خىتاي ھۆكۈمىتى نېمە، ئاپتونومىيەنى قايتىدىن يېڭىلامتىڭىز؟ ياكى 50 يىل ئۆزگەرمەيدۇ، 30 يىل ئۆزگەرمەيدۇ دەمتىڭىز؟ ياكى فېدېراتسىيە دەمتىڭىز، ھازىر تەييارلىق قىلىۋاتقاندەك؟ نېمە دەيتىڭىز، جۇڭنەنخەي؟ بىز بۇنى بىلمەيمىز. ئەنگلىيە رەت قىلدى بۈگۈن. 2-ئايدىن ھېسابلىغاندا 11-ئاي. 9 ئايدىن كېيىن ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە پادىشاھى چارلىز ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە خانىمنى قوبۇل قىلدى. ھاياتلىق مۇشۇ. تارىخ مۇشۇ. ۋەتەندىشىم، بۈگۈنكى كۈن قانداق كۈن؟ بۈگۈنكى كۈن ھازىر ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغان رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا ئۇرۇش كېتىۋاتقان كۈنلەر. بۈگۈنكى كۈن قانداق كۈن؟ 10-ئاينىڭ 7-كۈنى ئالدىمىزدا ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلغان خاماس بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدا ئۇرۇش كېتىۋاتقان دەملەر. 10-ئاينىڭ 18-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقىنى قايتا مۇھاكىمە قىلىشقا قويۇلغان ئاۋاز. ئامېرىكا، كانادا، ئىسرائىلىيە، ئەنگلىيە، تۆت دۆلەت باشچىلىقىدا 51 دۆلەتنىڭ قوللاپ ئاۋاز قويۇشى تۈنۈگۈن تېخى 10-ئاينىڭ 18-كۈنى. بۈگۈن پادىشاھ چارلىزنىڭ رەھىمە خانىم ئۇيغۇر قىزىنى قوبۇل قىلىشى بىرلەشتۈرۈپ قارىسىڭىز، ۋەزىيەت مانا مۇشۇنداق. 51 دۆلەتنىڭ ئىچىدە بىر مۇسۇلمان دۆلىتى يوق. ئالبانىيە مۇسۇلمان دۆلىتى دېيىلسىمۇ، ياۋروپا دۆلىتى. ئۇ ئوتتۇرا شەرق دۆلەتلىرىنىڭ قاتارىدىكى دۆلەت ئەمەس. بۈگۈن بۇ دۇنيادا شەكىللەنگەن ۋەزىيەت، ئوتتۇرىغا چىققان ۋەزىيەت شۇنداق ۋەزىيەت بولدىكى، ۋەتەنداشلار. ئامېرىكا، ئەنگلىيە، ئىسرائىلىيەنى قوللىدى. ئامېرىكا، ئەنگلىيە، ئۇيغۇر، مۇسۇلمان مىللەت ئۇيغۇرنى قوللىدى. بۇ يەردە ئۇيغۇر مۇسۇلمانلىرى دېمەيمىز جۇمۇ، مۇسۇلمان مىللەت ئۇيغۇر دەپ ئاتايمىز جۇمۇ. مۇسۇلمان مىللەت ئۇيغۇرلارنى، بۈگۈنكى جاھاننىڭ ۋەزىيىتى، غەرب دۇنياسى بىر قولىدا ئىسرائىلىيەنى قوللاۋاتقان، غەرب دۇنياسى بىر قولىدا ئىسلام دۇنياسى ئالدىدا يېتىم غۇرۇردىن ئايرىلغان مەزلۇم بىر مىللەت ئۇيغۇرنى قوللاۋاتقان ۋەزىيەت ھازىر سىزنىڭ ئالدىڭىزدا نامايان بولدى، ئاشكارا بولدى. غەرب دۇنياسىنىڭ بىر قولىدا ئىسرائىلىيە، بىر قولىدا ئۇيغۇرىستان. ئاشكارا بولدى، ئايان بولدى، ۋەتەندىشىم. بۇ ۋەزىيەت مۇشۇنداق مۇقىملاشتى. ئاللا خالىسا، 2024-يىلى يەنە قانداق ئىشلارنىڭ يۈز بېرىدىغانلىقىنى ئېھتىمال، بەلكى بىلگۈچى ئاللا، ۋەتەنگە قايتىشىمىز مۇمكىن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۇيغۇرلار ۋەتەنگە غەلىبە ۋە تەنتەنە بىلەن قايتىشى مۇمكىن. 2024-يىلى. بىز شۇنىڭ ئۈچۈن ھازىر بىر خۇدادىن پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىككىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، ئاقسارايغا كىرىشىنى، قوللىشىنى ۋە نۇسرەت ئاتا قىلىشىنى تىلەيمىز، ۋەتەنداشلىرىم. پىرېزىدېنت جو بايدېننىڭ سىياسىتى بۈگۈن ئۇيغۇر، ئۇيغۇر، ئۇيغۇر مەسىلىسىنى مۇشۇ يەرگە ئېلىپ كەلدى. بۇ تەرەپتە ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ سىياسىتى ئۇيغۇرنى قوللاش، ئۇ تەرەپ بىرىتانىيە، چاقچاق ئەمەس جۇمۇ. ئەنگلىيە، بىرىتانىيە قەدەم ئالدى. ئەنگلىيە، بىرىتانىيە قول سالدى. ئەنگلىيە، بىرىتانىيە ئۇيغۇرنى قوللىدى، ئۇيغۇرىستاننى قوللىدى دېگەن گەپ ھەرگىز، ھەرگىز چاقچاق ئەمەس، ۋەتەندىشىم. بۇنىڭ جەريانى ئىنتايىن چوڭقۇر. بۇ يەردە بىز سۆزلەپ بېرەلمەيمىز، ھەم ئېچىپ بېرەلمەيمىز. ئىنتايىن چوڭقۇر. بۈيۈك بىرىتانىيە ئۇيغۇرنى قوللىدى دېسە، بۇنىڭ سىمۋوللۇق مەنىسى، سىياسەت مەنىسى، تارىخ مەنىسى، رېئال ۋە مەقسەتلەرگە مۇۋاپىقلاشقان مەنىسى ئىنتايىن چوڭقۇر. ئىنتايىن چوڭقۇر، ۋەتەنداش. بىز بۈگۈن پادىشاھ چارلىزنى تەبرىكلەيمىز. ئەنگلىيە، بىرىتانىيە ھۆكۈمىتىنى تەبرىكلەيمىز. بىز بۈگۈن ئەتە خىتاينىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەتكە ئولتۇرىدىغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ بۇ خىزمەتتە مۇۋەپپەقىيەت قازىنىشىنى، غەلىبە قازىنىشىنى ئۈمىد قىلىمىز، تىلەيمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، 20-ئەسىرنىڭ 1950-يىلى 2-ئاينىڭ 14-كۈنىدە موسكۋادا ستالىن بىلەن ماۋزېدۇڭ ئۇچراشتى. كېلىشىم ئىمزالىدى. كېلىشىمدە ستالىن دېدى، بىز ساڭا ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىپ بەردۇق، دېدى. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن، بۇ تارىخنى بەش قولدەك بىلىسىز. بۇ قېتىمقى سۆھبەتتە سىزگە ئاللا نۇسرەت ئاتا قىلسۇن. غەلىبە قىلىشىڭىزغا تىلەكداشمىز. پىرېزىدېنت جو بايدېن، 2024-يىل يەنە سىزنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ۋە ئامېرىكا خەلقىنىڭ شۇنداق جۈرئەت بىلەن ئىش كۆرۈشىنى ۋە ئامېرىكا خەلقىگە بىر ئاللادىن نۇسرەت تىلەيمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. ئەمدى تۆۋەندە ۋەتەنداشلار لېكسىيە. ئۇ لېكسىيە نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نوپۇزلۇق دۆلەت ئەربابلىرىدىن بىرى، دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى كرىس سمىت، ئۇيغۇرنىڭ كونا دوستى كرىس سمىت ئەپەندى بىلەن سېناتور جېف مەركلى ئەپەندىلەر يازغان، بىرلەشمە يازغان، ئىمزا قويغان، پىرېزىدېنت جو بايدېنغا يوللىغان خەتنىڭ مەزمۇنى بىلەن تونۇشىسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.